صباح الخير، good morning. كيف امورك؟ ايش فيك انت؟ وجهك مو بزين، لا يكون جاك تسمم ولا شيء؟ لا، ما خلاني ارقد. من اللي ما خلاك ترقد؟ وعمره ودحيم، كل ما رحت عند احد طردني. ليه؟ يقول ريحته. صحيح، هذا الواقع ريح. ايوه. ورقدت على ذي. لا والله؟ والله. ليه ما خلته هذا ينام؟ وين؟ انا انا نايم وين؟ شو؟ ما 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 ماك، لا هو ما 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 نريحه، ما نقدر نخليه يرقد ويانا، يرقد لحاله. ليه يعني الريحة لهالدرجة يعني؟ لا تذكرني، لا لا تذكرني. صباح الخير، good morning. يا هلا، يا مرحبا، يا مرحبا. ها. خلنا انا الشنغنغ ما يسمونه. يا هلا. ترى راحتها ريحه. ها؟ راحتها من الجنوب ذي، لازم هنا الحين لازم نحط. ريحة ايش؟ جنوبنا جنوبنا. جيوبك، هذا اسمه جيوب انفيه. وما في فيه، نبي نعود عشان ما عليه، هذه نظارة جديدة ابراهيم، هاي نظارة جديدة. امس كنت لابسها بس ما انتبهت. لا والله، ايه. شكلين ما عليه. هلا، ما شاء الله. يقول لك اذا شفطت كذا، اذا سويت كذا شفطت وما يعني ما حسيت، معناته العود طيب. كذا كذا، ايوه، عرفت حركة الشيبان هذه، يستنشق ام العود. لا اله الا الله. الحين مبخر البيت، مبخر الدنيا، ها؟ تعال هنا هنا. هنا وين؟ بابا بابا، بخر ثمن. زي ما يبخرون ثمد، يبخرون الجسم والبيت. ما عليه، بخر انت، اشفط. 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 اشفط اشفط. عطى كسره، خليه يعالجها ولا شيء. شلون؟ عطى كسره يعالجها. إيه. أخ اموت، يموت. لا، بس تبخر عيد طيب. إيه، عود طيب. يبخرون الجسم. إيه، الجسم. يا هلا، يا مار، يا هلا، يا هلا ابو اخوي وصاحبي، تبخر يا عمري. شكرين يا بيه. على شكرين يا استاذ على الواجب بتاع امبارح. هذا حق واجب هذا، ما تشكرني عليه. بيض الله وجهك. حبيب قلبي. بيض الله وجهك. احنا نشكرك على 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 على, على حسن ضيافتك لنا، احنا نشكرك على تبخر يا عمري، تبخر. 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 اشوفك تغيرت نمط هذا الطريقة، بيض اسمها الله. نبره يا بيه. نبرة. اسمها النبرة يا اخوي. النبرة، تغيرت النبرة. انا اذكر قبل يعني هذا كنت تقول لي ايش؟ ما تيجي، ما تيجي. خلاص يا اخويا، ما انت جيت واللي حصل حصل يابا، خلاص ما تجيش. إيه. اوعى تيجي. إيه. اوعى تيجي. انت ايش اللي خلاك يعني انك يعني انت كذا تتهور وكذا تقول لي تعالى؟ لا، جد جد، يعني ايش اللي خلاك تعالى، يعني كذا تتهور تقول لي تعال؟ ايش؟ ما عارف ان انت لو جيت ولقيت فسيخ هتطفش. ما اعرفش انا الليلة اللي انت كنت عاملها لي دي يابا. خدتني على اخوانا. ليه اخوانا؟ ما هو دي الهجمة دي. وانا طق الباب وداخل عندي. لا، الحملة اللي جت بعديها، الجيش اللي دخل وراه، هو ده اللي على اخوانا، ده اللي ما كنتش عامل حسابه. ايه، لا دل هذا، عرفت؟ مرة ثانية لما تبغى تسوي هذا، حاول انك انت تفهم ان اللي قدامك هذا مو بي يا اخويا جت معاك كده، جت معاك بالصدفة يابا. اثبت لك انها مو لا. صدق. لا لا، خلاص، مش بالصدفة يابا، وانت بتاع تكتكه وبتاع كل حاجه. سيبني يابا، ارحم، سيبني في اللي احنا فيه يابا بقى وارحمني بقى شويه، كفاية الوش اللي انا فيه لحد الصبح، لحد الصبح انا في صداع. ليه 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 حد الصبح ليه؟ وقال لي ليه يابا؟ ما انت مشيت من هنا والوليه دخلت عليا من هنا، وكان يوم منيل بنيله، كان يوم منيل. ليه ليه؟ محاضرة 7 ساعات كده اهو، هي على الكرسي وانا على الكنبه، وتهزيق تهزيق. طالما انت مهزأ بتتحدى ليه؟ أوه. بتطول لسانك ليه؟ أوه. وهذا فيها ضرب كده اهو، مش ضرب بالايد يعني، باللسان يعني. وكان يوم ما يعلم بالله ربنا. قالت لك مهزأ؟ قالت لي مهزأ يا بيه. اوه. وكله سبب مين؟ إيه. طب سببك انت يا بيه. لا لا، بس انا في هذه انا يعني ما توصل انك مهزأ، انت محشوم يا عمري. لا يا بيه انا مهزأ. لا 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 لا، انا والله انا مهزأ. لا، انا ما ارضى انك تقول انا انا مش محترم، انا ابويا ما ربانيش، انا ما اتربيتش يا سيدي، انا عارف نفسي، انا راجل. لا لا مهزأ. لا، محشوم يا محشوم. سيدي انا مهزأ، انا ابويا ما ربانيش، محشوم يا انا ابويا ما عمري. ربانيش. محشوم. بس انت المفروض يعني ما ترضى انك انت يعني هذا، وانا الحين اقول لك ان اخوك كتفه بكتفك. اخويا مين؟ ما هو اللي حصل لي امبارح ده كله بسبب اخويا. لكن ما اقبل ان هذا الحين توديني لها. هو أنت انا بتعمل اتفاهم إيه ان شاء الله؟ انا اتفاهم معاها. اقعد هنا، اقعد يا اخويا مش ناقصه. انا لك اتفاهم معاها، مو بتقول حق. انت اللي مبوظ الدنيا اساسا، ما هو انت لو كنت وقفت معايا امبارح ما كانش حصل حاجة. شنو اوقف معك؟ كنت عديها يا اخي، كنت سيبني اعمل اللي في دماغي يا اخي، خلينا ننتصر مرة يا اخي. كده ضرب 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 ضرب، خلينا اديك قلم مرة يا اخي، خلينا اطلع ان انا هيبة قدام الوليه ان انا راجل حتى يا اخي. راجل. شدتني في سنة. راجل وهيب، وتسددت فيني جولين. جونين مين يابا؟ ما طلعوا تسلل، الفار رجع يابا وطلع تسلل، ولبست في حيط انا امبارح، لبست في حيط. ادينا فرصة يا اخي، اقف جنب اخوك يا اخي، عديها. ابشر، خلاص ابشر. امشي فين؟ لك مني الجاية اعمل نفسي هذا وانت اعمل اللي انت عايزه. يا سلام، على اساس هي حماره ما بتشوفش يعني، ما انت شايف ان احنا بنتفق مع بعض دلوقتي. خلاص يا اخوي، راح اللي راح، ملهاش علاج يابا. كنت سيبني يا اخي فرصة مرة واحدة يا اخي، تخسر حاجة. بس كلمة مهزأ كبيرة من عندي. هي كبيرة بس مالكش دعوه. اسمعني، ترى اذا انت رضيت ان هي تقول لك المرة مهزأ، ترى الجيات بتبدا تقول اشياء اكبر. مالكش دعوه، انا مهزأ يا سيدي. انا بقول لك انا راجل ما اتربيتش. خلاص خلاص، اللي يابا تشوف خلاص. اللي تشوف. انا كنت بس انا يعني كنت حريص ان عشان ما اظهرك، يعني عشان ما اظهرك يكون يعني ما اظهر. هاري ما راح خلاص، لبس في حيط امبارح، راح في 60 داهية على ايدك. واللي يرجع لك مظهرك. ازاي ده؟ عايز معجزه ده. انت تتوقع في شيء معجزه عندي؟ ما فيش. ما فيش. اتفضل. تطلعنا الحين، ها، تفدينا التجمع، نضرب ذاك الغدا، والعالم كلها تشوف ان شنو، ان الباشا هو اللي غدانا وما غدانا في اي مكان. اما انت ما فهمت. عندكش دم يا اخي صحيح، اما انت ما بتستحيش على وشك صحيح. بعد الدفع اللي دفعته ده امبارح جاي تدفعني النهارده كمان. دفعت كثير البارح. كام كيلو فسيخ وكام كيلو رنجة جايبهم منين العالم دي يابا؟ والله انا ده يعني 4 كيلو رنجة و4 كيلو فسيخ دول ياكلوهم شارع بحاله، جايبهم منين؟ الله يخرب بيتك. والله اني مختارهم بعناية. وعلى فكرة الفسيخ غالي والرنجة غالي، ما تفكرش انهم رخاص. خل اعلمكم شغله، ترى الفسيخ في مصر هو اغلى حاجة تتوكل. ايوه. يعني مثلا اللحم، اللحم، لحم الغنم اغلى شيء ممكن في كل مكان، لحم الغنم، لحم الغنم. تخيلوا ان الفسيخ اغلى من لحم الغنم. وهم ايه مسحوه بالبصل باللي في الثلاجة. والله يبي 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 غدا، يبي يبي غدا. غدا مو قلنا لا، احنا قلنا لا، ولا ودي ذاك الحمص، حمص عرفت هذا اكل هذا إيه. لبنان لبنان لبناني. لبناني إيه. بس هذا المطعم يعني يبي له ميزانية يعني شوي وقال يعني. انا عزم عزم عزمنا. لا والله تبطي، ما فيها مجال، ما فيها مجال. انا بعد انا خسران امس. خسران إيه يا خسران أخوي؟ جايب شباب. انت بس خسران انت، الباص اللي جابهم والباص اللي رجعهم، بس هو ده اللي انت خسران فيه. اللي شال الليلة انا اللي شلتها. عرفت؟ فهذه يعني يبي لها يعني ها وش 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 هذا وش؟ بدحيم إيه. عطى واحدة. إيه. قال انك تصرف على بيته. ايوه. ويصرف علينا. تبطي تبطي انت. وهذا وهذا. اذا موضوع وصل عند ابو عبد الرحمن الكل يتعطل. من هو؟ الكل يتعطل. تعال طول عاد كل شيء كل شيء. انا اقول لك بس شوف، في اشياء هذا واقع، يعني واقع واقع. في اشياء يعني عند ابو دحيم سلبيات كثيرة، واولهم ذا البرطم. لكن لكن انا بجيك والله بجيك، لكن اذا جيت في الكرم تبطي انت وياه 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 قدام كرم ابو دحيم. ابو دحيم انسان كان كنا نتكلم عن الغداء ما الغداء وما ادري ايش، وكان يعني يقول لي يبي غدا ما غدا ما ادري ايش، فقلنا انا اعزمني، قال لي لا. قلت له انت طيب اعزمني، قال ولا انا بعازمك. واذا تبي الجد الطرارين ربعك كلهم لا تنتظر من وراهم عزيمة. فكنت انا اقول له لا، طرارين هذه طلع منها حسبه ابو دحيم، لان ابو دحيم غير. قال ابو دحيم اكبر طرار. والله تعاقب وانت ولد عمي، والله انك تعاقب. اي والله. انا انت انا كنت اقول انا انت كنت تقول له. اي انا كنت اقول له ان تبط يعني ان تفكرني ما افهم انا. ها؟ سم. ولا تفكرني عبيط ولا وش؟ وش عبيطه؟ اي عند الحركات ذي والدنيا ذي فكرت بمشي علي يعني. كيف يعني تمشي عليك؟ ترى ذا طرار واضح. انت طرار من ورا التريلر. انت مين اصرف عليك؟ ايوه خلك واضح. انا قاعد ادافع عنك. لا يا عمري والله واضح، والله حاد تستفزني وتساوي ولا استفزك ولا شيء، خلاص خلاص يا ابن تدري عاد تدري عاد تدري عاد انا يعني بعتبر اللي قلته انت هي عبارة عن انك انت بتزحلق، يعني عرفت اللي يدور له عذر، يعني واحد يبي يعزم الرجال لكن يدور له عذر. لكن انا اللي بقوم الحين اروح المطعم وبعزمك انت يا اخوي يا تاج راسي. قديم يا ابن الحلال والله. اسمعني عاد اسمعني، اعزم الشباب كلهم، وترى العزومة ما هي مني، باسم اخوي ابو عبد الرحمن. يلا لا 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 تتفضل علي والله لا اعزمهم. والله انا اللي اعزمكم، والله انا اللي اعزمكم. لا تقعد. العزومة اللي بتروحونها الحين المطعم تراها باسم اخيي. لا الكلام الكلام لا لا ما ينفع غيري، والله ما ينفع غيري. لا تقعد خلاص عوضناك. لو وانا قلتها ولا ثني كلمتي. لا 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 تراها العزومة اللي بتجيكم الحين تراها مني، لكنها باسم اخوي ابو عبد الرحمن. تراها مني بس باسم اخوكم ابو ريان. انت لا انتهى انت انتهى. والله ما ينفع غيري، والله ما ينفع غيري. خلاص الموضوع بدله بدله يا جماعة، بدله بدله. واحد هذه. شكرا لك. يلا بدل بس. اسماك، طلبت اسماك، اسماك ربيان، ربيان مقلي، ايه مشاوي عشان يصير السفرة مشكلة من كل شيء. شرب الساعة جميع جميع جميع. يشربون برضه. جيب لهم سلطة، جيب لهم كبة، جيب لهم كل شيء. ابشر بالغداء. حابين نشرب حاجة؟ ايه عطني عطني يعني شكل لي بيبسي، حط لي 20 حبة مشكلة. 20 ترى اللي موجودين 10 20 ليش؟ انت خلني انا اخذ راحتي في الطلبات. وانت لا حسيت. خلني اخذهم البيت معاي قصدي. اسمعني. صح كده؟ اذا حسيت الموضوع مال وزاد عليك انت بس اخيك اشارة ترى وش. اسمعني والله انك تعال يشيل عنك يا رجل. لو انا وقع جوالي صاحي خليك. لا حسيت الامور يعني مو انت اكل واشبع بس يصير خير. والحساب انا اقول لك من الحين، من اقول من الحين انا اقول لك الحين الحساب عندي. الله يعطيك العافية. انا اللي بدفع واعتبره من اخوي. لا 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 حبيبي والله ما تدفع. والله يا عمي ما تسوق، والله انك تحقق. انت تصرف علي من الحين. نقول لك يا باش مهندس يا تقول ليش؟ الحساب عندي. عندك موهبة. موهبة عدله. موهبة واحدة متعدد المواهب. لا ولا مواهب ولا شيء، ترى انا انسان، يعني انا انسان بسيط وقليل جنب اخوي ابو دحيم، لكن الواجب واجب. الواجب لا والله. ولين ابو دحيم مال عنده اخو يسنده الله يبيض وجهك ويصرف عليه والله انك تعقب، والله انك تعقب، والله انك تعقب. انا جنبك ومعاك. ريح عمرك الله يرحمك. سم. ريح ريح عمرك جنبك ومعاك. سم. سمو سمو. ها ابو دحيم، شيك احسك متردد. لا يا ابو، ترى اذا متردد ولا حاجة، لا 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 ابو دحيم، ابو دحيم، لا لا ابو دحيم تكفى، ابو دحيم، ابو دحيم تكفى، طالبك تكفى ابو دحيم، ابو دحيم، ابو دحيم، لا تكفى. والله انك تعقب يا ابو. ابو دحيم، خل خل كأنه ما فيها رصيد. عطني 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 انا، عطني أنا. يلا. وكم كان الحساب؟ 22. شوية فكه كده. 22 ترى 22 جنيه يعني، مو بالله. 22000 22 جنيه. 22000 جنيه يعني كم؟ ما تيجي 2000 ريال. المهم 22 وخلاص. يلا امشي نلحق على المباراة. يلا اليوم مباراة ممثلنا في كأس العالم للأندية. ممثلنا. ايه اليوم انا هلالي، اليوم انا مع ممثل الوطن. انت على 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 طول. يلا مشينا. ها ابو الحيم، حس بوجهك يعني. لا يا هذا بعد عمر، عليكم بالعافية وتهنوا. اذا خاطرك شيء ولا لا لا شيء. لا، امور طيبة يا بعد ترى عمر. احنا تعودنا. والله انك تعقب، والله انك تعقب ترى. سم. نعزم. اجل ودنا نعزم. واحنا رايحين، بس في محل عصير مانجا ترى fresh يعني. أيوة. اذا ودك يعني اشتري لك عشان تبرد اعصابك، لان انا خاطري فيه. امشي بعد، انت خاطرك فيه. إيه. برد عليه شلون؟ يعني اذا تبغى اشتري لك قل لك لا لا لا، بشتري لك انا، انت تبي. لا لا لا، عاد العصير لا. يا ابن الحلال وقفت على العصير. ها بدا الماتش، بدا الماتش، بدا الماتش. الهلال ضد منو؟ ريال مدريد. ريال مدريد، مباراة في كأس العالم للأندية. بالتوفيق، بالتوفيق لممثل وطن، بالتوفيق. يا رب يا رب فوز الهلال. تفوزون. نعم باذن الله الليلة احنا فايزين ان شاء الله. واثق؟ ايوه واثق، ولا ولا لا ولا بله نقاش. فوز. فوز فوز. هذا ريال مدريد يعني، هذا يعني هذا ما مدريد، ما ما مدريد، الهلال الهلال. لا يعني هو يعني فريق يعني عالمي وكذا. حتى الهلال عالمي. اي حتى الهلال عالمي، بس انا اقصد يعني ما اقصد ما اقصد قلنا لك في المخبل الهلال. اللي هو اللي هو من مدريد. حلو حلو حلو. انا اليوم مع الهلال، انا اليوم مع ممثل وطننا، انا اليوم مع مشرف وطننا. بالتوفيق، واللي سووها ان شاء الله عيالنا في الارجنتين باذن الله، باذن الله يكررونها ويسوونها. شنو؟ في المخبل ان شاء الله يا رب. مدريد احنا يا رب. ان كنا مو بعاجبك. لا والله عجبني والله. حقه يشجع فريقه، ما فيش حاجة. حقه يشجع فريق بلده يا اخي. حصل وانا معاه، بس هي شوف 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 الهلال وين في كأس العالم، ما شاء الله. الله يوفقهم. ليه ما تصفقون انتم؟ شيك. انا نصراوي. ما له دخل نصراوي اليوم، انت مع منو انت؟ كل شيء ضد الهلال هم يشجعون. لا لا ماليش دعوه بده، المفروض تشجع الهلال ممثل البلد بتاعتك. عيب عيب. انا عارف انت جايني ليه. انا عارف. في اسكندرية ايش كنت اشوفك تشجع فريق ضد لا مش ولا كان يشجع ضد الاهلي المصري والله. عشان ميسي، بس انا بحب ميسي يا اخي. بعدين عيب شجع ممثل. بالتوفيق، بالتوفيق، بالتوفيق للهلال، قولوا يا رب. بلنتي للهلال، بلنتي. رب تكمل. 1-1، الهلال ضد ريال مدريد. السيناريو يتكرر. ان شاء الله بإذن الله. ينتهي الشوط الاول 1-1. 2-1 للهلال ان شاء الله. نهاية اشوفك هلالي. النهارده هلالي هلالي. ليه؟ هلالي هلالي بيلعب بيمثل السعودية، يبقى لازم اشجع الهلال. طيب ليش ما شجعت الا لا لا؟ دي حاجة ودي حاجة، دي حاجة ودي حاجة. بالتوفيق بالتوفيق يا رب، فرحة وطن يا رب. اليوم الهلال اسمه السعودي، اسمه السعودي، الناس يعرفون ان هذا الفريق جاي من وين؟ من السعودية. من السعودية. يا رب فرحة وطن يا رب. ريال مدريد بنجوم العالم كلها ما يقدر يفوز على الهلال، ما يقدر يفوز على فريق سعودي. كفو كفو، ريال مدريد بنجوم العالم كلها ما يفوز على السعودية، ما يفوز على فريق سعودي، ما يفوز على فريق سعودي، ما يفوز على فريق سعودي، ما يفوز على فريق سعودي. إنها السعودية، إنها السعودية، إنها الرياضة السعودية بقيادة عراب الرؤية. رافع روسنا، والله رافع روسنا. الشيء اللي تسويه مفخرة، مفخرة قدام العرب كلها، والله العظيم مفخرة قدام العرب كلها. الحمد لله الحمد لله الحمد لله. شو اللي مزعلك انت؟ افرح افرح، هذا ريال مدريد بنجوم. تعال تعال، معناته انا عندي بالنسبة لي هزيمة. انا بالنسبة لي هزيمة. كم كورة ضيعها؟ كم كورة ضيعها؟ قل لي. مدريد. مدريد. ركز هنا انت، ركز ركز، ترى مدريد ذا. هم مدريد ضيعت هزيمة. هم انا ثلاثة ونسبه تعادل. ما عندي تعادل. لا لا لا، ده ريال مدريد، تعرف انت يعني جايب لاعبين ومدريد ومدريد كان بالنسبة لي ترى مدريد نجوم العالم. من حق الكورة بعد. من ريال رونالدو ليش حاطينه ذا؟ ايش؟ من ريال من ريال رونالدو كم كورة ضيعها؟ ملياردو، ترى بقول لك ملياردو. منو ملياردو؟ رونالدو. ليش حاطينه؟ رونالدو. حاط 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 الحمدان. الحمدان احسن من تبي من حمدان ولا ما تبي؟ يا حمدان ما بريال رونالدو. كم كورة ضيعها؟ شاف شاف. ايه شو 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 شو. لا لا، اسمع اسمع عشان تفهم، هذا ريال مدريد. وين وين الهلال؟ انت الهلال هو من مدريد. الهلال انا بس هو مجمع لاعبين العالم كلهم، افضل لاعبين العالم عنده. وين افضل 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 لاعب الكل كل سام الدوسري. وما ما يهمك ذا. انا بالنسبة لي انا الهلال هلالي افضل ما لاعب كره قدم الهلاليين يا سام دوسري في السعودية كلها بعد. اي بس انا شلون انت شلون تسكت الحين تقولي تسكت ولا لا؟ خلاص سم سم. انا بس كيف افهمها انه قاعد يلعب قدام فريق جايب نجوم العالم كلها، حطها في فريق قاعد يلعب. فاهم ان هذا ريال مدريد يعني ما اعرف. قلنا لك تفهم. سم سم تفهم. سم. العالم دي.